پنجون ڀيري تڪبر آ جو زيان ڪري. بس سڻي مان ڇا ڪيان؟ مولا فرمايو استغفار ڪر. وري ٻيو امر آيو، علي! ٻني ٺهي پئي آ پاڻي ڪونهي، ڇا ڪيان؟ چيو استغفار ڪر. وري ٽيون امر آيو، علي! جي! پيسا ڪونهن غريب ٿي ويو آهيان، ڇا ڪيان؟ چيو استغفار ڪر. وري چوٿون امر آيو، علي! نو نياڻيون، پٽ هڪڙو به ڪونهي، ڏس ڏي ڇا ڪيان؟ چيو استغفار ڪر. وري پنجون ماڻهو آيو، علي! باغ رکيم پر سڙي تباهه ٿي ويو، ڇا ڪيان؟ مولا فرمايو استغفار ڪر. پنجئي ڄڻا ويا هليا. پنجئي ڄڻا ويا. همراهه اٿي بيٺو. منهنجي مولا عليء جي ڪچهريء ۾ اٿي بيٺو. چيو، علي! مرض مٽيل هو، دوا ساڳي ڏنئي. مرض مٽيل هو، سوال مختلف ڪيائون، دوا ساڳي. مولا فرمايو، اها عليء ٿورئي ڏني، اها دوا قرآن ۾ لکيل آهي. قرآن، قرآن. چي ڪاٿي لکيل آ؟ چي اوڻٽيهين سيپاري. پهرين همراهه چيو گنهگار آ، ڏس ڏي ڇا ڪيان؟ قرآن ٿو چئي، فقلت استغفروا ربڪم انه ڪان غفارا ڪيڏا به مجرم آهيو، لڙي اچو ته زندگيء جا جرم معاف ڪيان. ڏاڍيان نه ٿا چئو، مولا.